بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تحية لأعزائي التلاميذ. حصة اليوم هي موجهة تلاميذ ثالثة إعدادي خيار عربي وفرنسي. إذا غادي نقرأ تمرين. On peut écrire radical 3200 sous une autre forme. Voici les réponses de quelques élèves. Donc عندي هنا 6 élèves: Ali, Leïla, Mourad, Fatima, Jawad, Sarah. Donc chaque élève a sa façon de répondre. On va tester ses réponses. Donc la question: qui a raison? Donc il nous paraît que ces résultats sont différents. La forme. إذا هاد لا فورم ديال هاد العدد تختلف عن هذه. دونك هاد لي فورم كلهم sont différents. La question: qui a raison? Donc voilà les réponses de ces élèves et on va analyser ces résultats et on va dire qui a raison. لابد من تذكير عندنا راديكال A le tout au carré égale A. Racine A au carré est égal à A avec A positif ou nul. Donc règle de simplification des racines carrées. إذن هذه هي اللي غادي نحتاجو تقريبا هنا. Racine carrée de K au carré fois A est égal à K au carré fois A. En appliquant la multiplication ديال les racines carrées. ومن بعد كنعطيو هذه بما أننا كنبحثو على كاري بارفي يعطينا ك جذر مربع. إذا هنا غادي نبداو على بركة الله، غادي نشوفو هاد الريزولتا واش هاد الكتابة هي بالفعل هي تعبير على هذا العدد. إذا هنا 4 ممكن نكتبوه هكذا. إذا راسين كاري دو 16 هي 4. إذا غادي نعوض 4 براسين ولا radical de 16 fois 200. Donc راني هنا racine de A fois racine de B تيجال racine de A fois B. Donc هنا غادي نكتب radical de 16 fois 200 est égal. إذا هنا عندي 200 2 fois 16 ça fait 32 ونزيد دوك الزيرويات بجوج. Donc غادي يبقى لي radical 3200. دونك هنا لا ريبونس ديالو اي فغي. نمشيو لهاد التلميذ هذا. إذا 40 شنو هي؟ ممكن نعوضها راسين كاري دو 40 أو كاري. تبقى لهاد العلاقة هاد فوا راسين دو 2. 40 au carré est égal à 1600. Donc 1600 fois Z. Donc 40 au carré est égal à 1600. Donc radical 40 au carré est radical de 1600 fois radical de 2. وهنا غادي نجي دابا راني هنا. دونك غادي نطبق في هذا الاتجاه. إذا غادي يعطيني 1600 radical ديال 1600 fois 2. دونك غادي يعطيني 2 fois 16 32. 2 fois double 0 غادي يعطيني double 0. دونك غادي يعطيني radical de 3200. donc la réponse est juste. نمشيو لهذه. إذا هنا 2 غادي نكتبو على الشكل هذا جذر مربع 4 فوا radical de 800. donc دابا راني هنا radical de A fois radical de B يساوي radical de A fois B. جذر مربع A في جذر مربع B يساوي جذر مربع A في B.
دونك غادي يعطيني 4 فوا 800 وهذه إذا 4 فوا دوبل زيرو صافي دوبل زيرو 4 فوا 8 صافي 32 صافي 3200 هذا الجواب ديالو صحيح. نمشيو لهنا 20 حتى هو غادي نديرولو كيما درنا. إذا 20 هو راسين كاري ديال 20 أو كاري هي هذه اللي هنا هذيك ال أ أو كاري هي ال أ فوا راسين دو 8 دونك يساوي 20 فوا 20 صافي 400 راديكال دو 400 فوا راديكال دو 8. إذا غادي يعطيني راديكال راني هنا دونك غادي نطبق هاد الاتجاه هذا 8 فوا 400 راديكال دو 8 فوا 400 اللي غادي يعطيني 8 فوا 4 صافي 8 فوا دوبل زيرو صافي دوبل زيرو 8 فوا 4 صافي 32 صافي راديكال دو 3200 حتى هذه جواب صحيح. نمشيو لهنا إذا 8 غادي نكتبها راديكال 64 لأن 64 سيت كاري بارفي 8 أو كاري دونك راسين دو 8 أو كاري غادي يعطيني 8 هي هذه هنا راديكال دو 8 أو كاري صافي 8 فوا راديكال دو 50 دونك يساوي نفس العملية 64 فوا 50 راديكال 64 ولا 64 فوا 50 يساوي وهذا غادي نحسبوه 5 فوا 4 صافي 20 2 5 فوا 6 صافي 30 et 2 32 نزيد لو زيرو اللي عندي هنايا صافي راديكال دو 3200 دونك لا ريبونس سي جوست. سارة الجواب ديالها هو هذا نديروها مباشرة راسين كاري دو 100 هي راسين كاري ديال 10 أو كاري اللي تعطيني 10 هي هذه اللي هنا فوا راديكال دو 32 دونك هنايا 32 راديكال 32 فوا 100 هنا فقط نزيدو لي زيرو على دروات ديال 32 وغادي نوصل 3200 راديكال 3200 دونك هنا كتبان لكم بأن هنا لا كيستيون كي ا غيزون دونك هنا تو الموند ا غيزون كاع التلاميذ جاوبوا إجابة صحيحة. إلا بغينا نطرحوا واحد السؤال آخر نقولوا كيلي لا بون ريبونس يعني لا ريبونس اللي هي مختصرة. إذا هنا كتلاحظوا بالنسبة ل 200 ممكن نخرجوا منه ان كاري بارفي داكور ممكن نديرو 100 فوا 2 100 سي ان كاري بارفي ديال 10 هنا ما يمكنش. هنا غادي هذه هي الصيغة النهائية اللي مختصرة. بالنسبة ل 800 ممكن نديرو هنا 400 فوا 2 400 سي ان كاري بارفي ديال 20 هنا 8 ممكن نخرجوا منها ان كاري بارفي ديال 4 فوا 2 4 سي ان كاري بارفي ديال 2 50 ممكن نخرجوا بها 25 فوا 2 32 ممكن نخرجوا منها ان كاري بارفي 16 فوا 2 دونك اللي جاوب الجواب يعني لا بون ريبونس هي ليلى كي هي يعني هي اللي اختصرت وعطت الجواب بشكل مختصر. باقي الإجابات صحيحة يعني كلها إجابات صحيحة عبروا عليها بطريقة أخرى إنما الجواب الأنيق لا ريبونس لا بلو إليغونت هي 40 راسين دو 2 داكور. إلا بغينا إلا تلاقينا شي عدد بحال هكذا كبير 3200 وبغينا نكتبو على هذا الشكل سو فورم أ راديكال دو بي دونك غادي نستعمل التفكيك الأولي. بون شوفوا معايا هنا غادي ندير التفكيك جو في ديكومبوزي le nombre 3200 en facteur premier, en produit de facteur premier. Ou bien, je décompose le nombre 3200 en nombre premier. Donc, 3200, divisé par 2, il a 16, 32, 16, double 0. Et là, il est divisible par 2, il se termine par 0. Et là, il a 800. 800 divisible par 2, il se termine par 0 à la droite. Il y a 400.
400 divisé par 2, ça fait 200. Divisible par 2, 100. Divisible par 2, 50. Divisible par 2, 25. Divisible n'est pas divisible par 2, n'est pas divisible par 3, parce que la somme de les deux chiffres, un nombre 7 n'est pas divisible par 3. Et il est divisible par 5 parce qu'il se termine par 5. كي نقولوا ان نومبر ديفيزي بار 5 خصو يكون على اليمين ديالو 0 او 5. ديفيزي بار 5 ديفيزيبل بار لوي ميم دونك هنا 322 عفوا 3200 غادي يعطيني. اذا شوفوا هنايا 1 2 3 4 5 6 7 2 à la puissance 7 fois 5 à la puissance 2. وهذه ممكن نكتبها 2 نطبقوا هنا 2 à la puissance 7 est égal à 2 fois 2 à la puissance 2 fois 2 à la puissance 2. D'accord. دونك هنا طبقنا القواعد ديال القوى A أس N fois B أو A اس M fois A أس P. دونك غادي يعطيني A أس N plus P plus M. D'accord. دونك هنا دونك 2 à la puissance 7 هي هذه est égal à 2 à la puissance 4 à 2 à la puissance 2 fois 2 à la puissance 2 fois 2 à la puissance 2 fois 2. وإلا جمعنا هنا الإساس 2 زائد 2 6 والواحد 7. دونك إلا درنا هنا 2 فوا 5 على بويسونس 2 دونك هنا غادي نديرو 5 على بويسونس 2 اللي هو العدد 3200. داكوغ. دونك إلا بغيت ندير لا راديكال ديال 3200 غادي ندير لا راديكال ديال هادو كاملين 2 au carré fois 2 au carré fois 2 au carré fois 5 au carré fois 2. دونك هنا غادي نطبق ديك القضية ديال A في B في C يساوي راسين كاري دو A فوا راسين دو B فوا راسين دو C. دونك هنا شنو غادي يعطيني؟ غادي يعطيني راسين كاري دو 2 au carré فوا راسين كاري دو 2 au carré fois racine carrée de 2 au carré, fois racine carrée de 5 au carré, fois racine carrée de 2. وهنا غادي يعطيني جوج تبقى القاعدة اللي قلنا racine carrée ديال A au carré A positif est égal à A. 2 fois 2 fois 2 fois 5 fois racine de 2. دونك هنايا جوج 4 4 في جوج 8 8 في 5 40 جذر مربع 2. دونك 3200 radical de 3200 est égal à 40 جذر مربع 2. دونك هذه هي لا بون ريبونس هي هذه 40 اللي جاوبت عليها ليلى. إذا ملي يكون عندنا واحد العدد بحال هكذا إذا بغينا نكتبوه يعني يطلبوا منكم بأنكم تكتبوه في آخر كتابة مختصرة إذا نلجأوا للتفكيك الأولي بهذه الطريقة. إذن أعزائي التلاميذ نتوقف هنا. نتلاقاو في حصة أخرى إن شاء الله. ما تنسوش تبارطاجيو لا فيديو مع الزملاء ديالكم تعميما للفائدة. تحياتي.